Oui, c'est des toiles TQ5 قلا ثوران خميس تدوينيت النقطة نوميكول TQ5 نتسمو مكان نعاون إما غنا سنيد الحنا مشوار غطاس منوغ أما منوغ في ميت مازيغ تقبيليت تقدوت أثاقرا ثيكوال ثاقرا نسن مالوغوزمون كنا قرنس فرانسيس ثموث تفكير وكني ما مغنى كي ذاوين ذي تموت اللي حاله سبيطارات تموت ماشي دايرين صراحه تفن ديما نسن دي فارا دي فرنسا تمقول مكان سحلوني منسن ما شاكين يسقام يتطاسي صور ديان تولى نخدم ديجا يوث نتا وينيث بومنجل عساني سي ثلويث يا كان في كلتا دان ديون مغنى سام قراحان تموت قبيليث نتكذوث اكثر تميز ذي ولي ديال حنا مشوار ديال ام سي بي ديال سي دي اطاسي النور ثم تن دي فرنسا يالك نبود يلي سكن مسافن شتكين ما سكير مغنا سكير اسمي عمر حمدين وقنون الحد مشوار كي الدنيا دي موفمون ام سي بي موسو هذا السنه مازيغ دي 80 لكن دامني الحقيقه الا يانو قاعد مزوران لير سي دي نو كافير لير سي دي الا ذي المير ذا الوين تنتري وانت نواقن ولكن الا راني اجوان مير تصي دي الحا ثم ثاني يظن ان هي الساعه تزلي تكير المقلم تكين زمان اثناء عيون سينيري ياسمين حمد ديليس زوف لما ياسمين هزول لك يا رشيد هزول ياسمين تزوانا ويفنا تحكوض قبل نروح سامشواريس تحكوض تلقيت غات ولا ما كاينين ياخذ ديك كيس وزل ذا شي سي راني بفهم كانت إقلاني كان فرنسا مي دي واحد فرنسا ذا شو بطني قال لك كارثه كاع En fait, il a يهلك là يغلي الهلاك subitement genre هي كان افتكر اتفاق على دونك يروح دينك تمورت لوبيتال الناس تي l'animie ذا غيني دونك خلاص الناس دي يذمن et puis à fur et à mesure ça s'aggrave toujours mazalt يوضون donc en même temps il a fait sa demande de visa habituellement parce qu'il تروحوا درجة وراويس donc après il a fait la demande de visa يكش من درجة الفرنسا donc نبويث ذا غيني à l'hôpital ومن بعد c'est avéré c'est une maladie vraiment osseuse c'est la moelle osseuse donc il a cassé لو كان يمزي يسعى l'âge de moins 50 ans زمان نسخمنو une greffe et comme il est plus âgé c'est-à-dire يسعى 70 سنة il a cassé toujours يذمن les plaquettes tout ce qui s'ensuit quoi c'est tout le temps donc tout ça ça coûte très cher la Guinée France. En plus de ça, on a aussi des ponctions au niveau de la moelle osseuse. Donc, on a tout le temps des analyses chaque semaine pratiquement. Après, par la suite, c'est une maladie du sang. Donc, les amis, c'est-à-dire la moelle osseuse, donc, il y a un traitement mais qui est très lourd, en même temps, il حوايج تص المصروف قدري من. Après, par contre, comme يشمد donc يسعر la sécurité sociale de Guinée زاد مش ما تكش مضاكني ولاش donc il a été hospitalisé. Donc l'hospitalisation, ça demande vraiment beaucoup d'argent. En plus, il a été admis dans une chambre isolée. Donc, c'est encore plus de frais. Après, les soins d'INA et tout, les premiers soins et tout. Mais après, نريد إلاق يوكلنا نكمل البروتوكول لاغيني الا قد خلصهم شي قعدنا comme prestation et tout donc c'est pour ça نخدم نخدم لا كانيو تاع غيني avec
j'ai contacté des personnes dans la solidarité et tout ça pour ثاني voir. هي غتولي لا كانيوتا كيسواد دولة كونوان مولا شاغلي فتروح سون كانوت ليتشي راح تتعاون امغنا ساكي مخوحان كي تدنيغ ما تماكيت ديك سكوس 80 توكدوث 86 دا ساوني شما كان لا سي دي دوني كان تودر تيساود ديك يوم النوغ وكنت نصور ميتك توكدوث تموت دا عمر حمادي وين توسنن ميس بوغنون يلول 1951 ثوثرتيس سبعين سكوتنا كتيدنا يليس او يفانتو ياسمين باش تيسين راه تسو 98 مليح حكوت ديك حكوت اون ديتاي كي شوف كي ديال الحال مشواريس منوخ bon Tini Gusmitch Tamstoh il a toujours les participations les manifestations et tout ça donc il y avait je me rappelais il y avait les gens du MCB qui venaient chez nous qui faisaient les réunions de Stoufra et tout ça et puis ils faisaient des tracts et tout ça les tracts il a été arrêté plusieurs fois bon يطيفنا راه تحبسنا رطاز des fois 3 jours 4 jours يسرح ناس mais c'était il a été toujours enfin un compagnon أرثمان سعد سعدي أرثمان فرحات اسمه سعيد خليل ويرشني وكني le 80 et voilà Massahan Saadi aussi. Et puis, par la suite, donc, vous connaissez les événements amis pour les entrées, le parti du RCD. Et en 89, à partir de là, il faisait partie du. Et il y aura les militants du parti aussi en même temps. Donc, il y aura les. Je dans le journal Liberté aussi. Pendant la décennie noire. Voilà, après, bon, il a participé à les élections qui ont été organisées et voilà, les meetings, les rassemblements. كان ياسمين تكيتو ذاتو مغناس تاسيسنا من ساعه ام بافا مع مساكين تلمون كان ثوذر تنسنيت مغنس توني منسن تون بلي غاد هلكن وتحس لا مي با تلمو امبورتي بار لا فاغني دو لا ميليتونت نيا توني منسن تون تزمر تنسن تفن ديما سنتا كاع غنسن هلكن بلا ما فاقن ناشكي غيجان نستيكيو 5 ويفان انسيول تيران غتروحي وكني السنين هي لا مغناس هي وين يسعن الحماله يتماكي تذوث كي غادي يعاون دعمر حمادي كي تولي ديما سوا دايكي اللي تشي وتزيتي تاع اني في كام طاس مبالا نقوى يلي في 10 15 20 اورو دولار كنديان دولار استراليان دولار ستيرلينغ انجلي فكت داني مزمن ما قال كان ديال الجابون ما مسليان فكت تو غنصامي مولا نتالل لنا كاين ومضينا على لي زوتي نيميريك كاين لنا غير جنا هات نزمر نشوفها سوما سيزمر دعما غادي داوير هذه قبل لي فريكي مزوره باش كذا يكمل هذا وينس نساغا ديورال سيروح وطني كنا ديورال هات مازال زعما ديفك ستيرميث انس اكمل جا كانت ياسمينه دينا ضوال واللي يمكن كي مالا صاد حاجه تيدغنوض ومثل كميت تصرا فلاس سنمرت من وين de toute façon وينيز من راه دي مود on va dire parce que bon في من عشو il peut partager et partager les users et puis on vous remercie d'avance par la suite on دنيني وكان عندها الحق تسويح عندها الحقني لا كانيوتاكي شنو نخدم ديس شنو نخدم ديس عندما الى اوغيرن on va faire profiter les gens نظنك حوايج aussi donc voilà اكي ولدنا
ودنا ياسمين ما لازم ما تفكم خاصهم زوج ناس وقاد يزمنا تفكن باش هذه اللحوم امسلاي وكان وكيما قالنا سطا الريزوطاج يتاود نفع ما الا ضطاسين يذنا اتسيف سوتاكم وكنا هذا السوماني يسيزما دامبا تواشولتيس قبلا لي فري دو سوان انس دي فرنسا كان يدلسا ثقرا انت ديوني تكيان دي سمين ياسمين حمد دياني ليس دامبر حمد دياني تك نظن وتزيتي ثرا واحد مزم متعونم ونيوغال ديال الخير كان يقارن استقبالي نتوعد الخير ان شاء الله. ما في نوير في متي قيمنا ندينا قيمه دي تلويث